بەلكى بىراز ھاياجان بولغان بولسا كېرەك. لېكىن كۆرۈرمەنلىرىمىزمۇ تۈنۈگۈنكى ئېلانىمىزدىن ھەممىنى كۆردى، ئۈمىدسىزلىككە رەددىيە. بۈگۈنكى باش تېمىمىز مۇھاجىرەتتىكى روھىي قورغانلىرىمىز دېدۇق. بۇ شەكىلدە قويدۇق ئىسمىنى. چۈنكى گۈلچېھرە بۇنداق بىر تەجرىبىلىك خىزمەتدىشىم، كەسىپدىشىمنىڭكى ئىستانبۇل زىيارىتى ئەلۋەتتە قىممەتلىك بىر زىيارەت. بۇ يەردە ھەم بىر ئۇيغۇر بولۇش سۈپىتى بىلەن، ھەم بىر ئاخباراتچىنىڭ كۆزىدە نۇرغۇن نەرسىلەرگە دىققەت قىلىدۇ ئەمدى. غەربتە ئۇزۇن يىللار ياشىغان بىرى بۇ يەردە مەيلى پۈتۈن ئۇيغۇرلىرىمىزنىڭ ھەر ساھەدىكى ئۇچرىغان، كۆرگەن باشقىچە بىر تەسىرات بولىدىغانلىقى ئۈچۈن بۇ يەردە ھەم خەلقىمىزگە بىر روھىي بىر ئوزۇق بېرىش، روھىنى كۆتۈرۈش ئۈچۈن بىرلىكتە سۆھبەتلىشەيلى دەپ، ناھايىتى بىر تەبىئىي بىر سۆھبەت بولسۇن دەپ ئولتۇردۇق ئەمدى. ئىسمىنى تولىمۇ بىر چىرايلىق قويۇپسىز، كۆپ رەھمەت. سىزمۇ ئۆز يولىدا مۇشۇ خەلقىمىز، مىللىتىمىز ئۈچۈن خىزمەت قىلىپ كېلىۋاتقان تەجرىبىلىك مۇخبىرىمىز ۋە رىياسەتچىمىز. ئەلۋەتتە، ھەممىمىزنىڭ، يەنى، تەجرىبىمىز ئوخشىمايدۇ، يۇقىرى تۆۋەنلىكى يوق. ئەمما مېنىڭمۇ سىزدىن ئۆگىنىدىغان نۇرغۇن تەرەپلىرىم بار. رەھمەت، رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئەمدى ئەلۋەتتە، ئۇزۇنغا سوزۇلغان بۇ ھىجرەت ھاياتى، دىياسپورا، مۇھاجىرەتتىكى ئەمدى نۇرغۇنلىغان سىياسىي بېسىملار، بىزمۇ ئەلۋەتتە، سىز غەربتىن كېلىپ ھېس قىلغان نەرسىلىرىڭىزنى بىزمۇ مۇشۇ يەردە بەلكىم ئۇزۇن يىل مۇشۇ يەردە ياشىغانلىقىمىز ئۈچۈن نورمال تۇيۇلۇشى مۇمكىن بەزى مەسىلىلەر. سىياسىي بېسىملار خەلقىمىز ئەتراپىدا ئەڭ كۆپ ئۇيغۇرلار ياشاۋاتقان رايون بولۇش سۈپىتى بىلەن، مۇشۇ سىز ئۇچرىغان ئۇيغۇرلارنى كۆرگەن ۋاقتىڭىزدا ئەمدى، بولۇپمۇ مەسىلەن، مەيلى ياشلىرىمىز بولسۇن، قىزلار بولسۇن، ئاياللار بولسۇن، بۇلارنىڭكى سۆزلىرى، ئۇلارنىڭكى، ئەلۋەتتە خىلمۇ خىل چوڭ كىچىك بىر سۆھبەتلەردە بولۇۋاتىسىز ھازىر مۇشۇ بىر قانچە كۈندىن بۇيان. بەزى يىغىنلاردىمۇ بولدىڭىز. سىز مۇشۇ يەردىكى نۇرغۇنلىغان بىزمۇ ھەم ئانچە مۇنچە ھېس قىلىمىز، كۆپىنچە ۋاقتىمىز ئىستىقلالنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، كۆپ خەلق بىلەن ئارىلىشىدىغان ۋاقتىمىز يوق ھەم شەخسەن مېنىڭكى. شۇڭا ئەمدى ئانچە مۇنچە ئومۇمىي توپلانغان خەلق يىغىلغان يەرلەرگە بارغان ۋاقتىدىمۇ، خەلقىمىزنىڭ چىرايىدىن، يۈرۈش تۇرۇشلىرىدىن، گەپلىرىدىن بىر خىل بەزى نەرسىلەرنى ھېس قىلالايمىز ئەمدى. ۋەتەن بىلەن بۇ قەدەر ئۇزۇن مۇددەت ئالاقە، ھەممە نەرسە ئۈزۈلگەندىن كېيىن. ئەمدى مۇشۇ كەيپىياتلار، ئۆزىنى يالغۇز ھېس قىلىش، سىياسەتنىڭكى دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى بولۇۋاتقان ھەر خىل چىرماش مەسىلىلەر ھەممىسى چىرايىغا چىقىپ تۇرىدۇ شۇ ھەم بۇ خەلقنىڭكى. ئەلۋەتتە، كۆزىڭىزدىن مەلۇم بولىدىكەن بولۇپمۇ. ئەمدى مۇشۇنداق بىر خەلقىمىزگە سىز ئۆزىڭىز ھېس قىلغان بۇ بىر قانچە كۈنلۈك جەريانىدا نېمىلەرنى دېگۈڭىز بار، نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ شۇنى بىر ئاڭلاپ باققان بولساق. سۆزلىرىم بەك جىق، ئەلۋەتتە. مەن قانداق دېسەم بولىدۇ، بۇنى بىر غەربتىن كەلگەن مېھمان سۈپىتىدە ۋە ياكى سىرتنىڭ بىر ئادىمى سۈپىتىدە ئەمەس، ئۇيغۇرلۇق كۆزۈم بىلەن، خوش. ھەر بىر قېرىندىشىمغا باقتىم. ھېلىقى مەندىكى بۇ كۆز ئۇيغۇرلۇققا تەشنا بىر قەلبتىن چىققان بىر بېقىش بولغاچقا، بەكرەك قارىدىم. كۆزلىرىگە باقتىم، چىرايى، يەنى مېنى كۆرگەندىكى ھاياجىنى، مەن بىلەن سۆزلەشكەندىكى ھەر بىر چىراي مىمىكىسى، ھەممىسىگە دىققەت قىلدىم، ئەلۋەتتە. ئۇلارنىڭ شېۋىلىرىدىكى پەرقلەردىن تارتىپ، مەسىلەن، بەزىدە خوتەنلىك قېرىنداشلىرىمىز ئۇچرايدۇ، بەزىدە غۇلجىلىق، بەزىدە قەشقەرلىق دېگەندەك، ئاشۇ شېۋىلىرىدىن تارتىپ شۇنچىلىك گۈزەل ئاڭلاندى، ھېلىقى ۋەتەننىڭ ئۆزىدە تۇرۇۋاتقاندەكلا ھېس تۇيغۇلارغا چۆمدۈم. ئەمدى مېنىڭ ھەممىدىن بەك دىققىتىمنى تارتقان نۇقتىنى دېسىڭىز، بەلكىم مەندىمۇ بار ئۇ مەيۈسلۈك، يەنى ۋەتەنسىزلىك، ۋەتەننى سېغىنىش ھېسسىياتى، ئۇنىڭغا قېتىلغان مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق باشلانغاندىن بۇيان ئاتا-ئانىلىرى، ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن كۆرۈشمەسلىك، يەنى كۆرۈشەلمەسلىك سەۋەبلىك كۆزىمىزدىكى ھېلىقى شۇنچىلىك چوڭقۇر بىر جۇدالىق ھەسرىتىچۇ. بۇنى مەن قانداق تەسۋىرلىشىمنى بىلمەيمەن. ھېلىقى كۆز ياشلىرى ئاشۇ لىغىرلاپ قالسىمۇ، بىزنىڭ خەلقىمىز شۇنچىلىك مېھرىبانكى، مەن يىغلىسام، ما مېھمان بولۇپ كەلگەن قېرىندىشىمنى يىغلىتامەنمۇ دەپ، ھەتتا كۆزلىرىنى يەرگە قىلىپ يوشۇرغان بولسىمۇ، مەن ئۇ ھېس تۇيغۇلىرىنى بەك چوڭقۇر ھېس قىلدىم. گەپ قىلىشماي تۇرۇپ، بىر-بىرىمىزنى قۇچاقلاپ، يىغلاپ كەتكەن يەنە ھەمشىرىلىرىمىز بولدى. گەپ قىلىشمىساقمۇ، دەردىمىز ئوخشاش بولغاچقا، بىر-بىرىمىزنى يۈرەكتىن، يەنى چۈشىنىدىغان ئاشۇنداق بولۇپ قاپتۇق بىز ئۇيغۇرلارچۇ، مەيلى نەدە ياشىمايلى. مەن مەيلى قايسى ئۇيغۇر بولسۇن، نېمە دەيمەن، كۆزۈم بىلەن قۇچاقلاشقا تىرىشتىم. ئۇلارغىمۇ مەدەت بېرىشكە تىرىشتىم. ھەر بىر دۇكانغا، ئۇيغۇرلار ئاچقان ئاشخانىلارغا كىرىپ، تاماق يەپ بولسىمۇ، بىر نېمىلىرىنى، كىچىك بىر نېمىلىرىنى سېتىۋېلىش بىلەن بولسىمۇ، ئۇلارنى قوللاشقا تىرىشتىم. خۇددى مەن ھېلىقى يىللاردىن بۇيان خەلقىمگە بولغان سۆيگۈمنى، مىننەتدارلىقىمنى يەتكۈزەلمىگەندە، ئاشۇ ماڭا بىر پۇرسەت تېپىلغاندەكلىچۇ، ئىشقىلىپ، گەپ قىلىشقىلى بولىدىغان ئۇيغۇر بولسا، ماڭا يېقىنلاشقانلا ئۇيغۇر بولسا، ئاشۇ ھەممىسىگە گەپ قىلىپ چىقتىم. ھەتتا بەزى رېستورانلاردا مۇنداق ئەيمىنىپ، مېنى تونۇپ قالغان بولسىمۇ، كۆزلىرىدىن ماڭا يېقىنلاشقۇسى بارلىقىنى كۆرۈپ قالساملا، ئالدىغا ئۆزۈم بېرىپ، گەپ قىلىپ، «مېنى تونۇدىڭىزمۇ؟ مېنى كۆرگەنمۇ بۇرۇن؟» دەپ، ئاشۇنداق قىلىپ، ھېلىقى شۇنداق جىق ئۇيغۇرلار بىلەن سۆزلەشتىم. مەن ئۇلارغا ئۈمىد ئەمەس، ئەمەلىيەتتە ئۇلار ماڭا مەدەت ۋە ئۈمىد بېرىۋاتىدۇ مۇشۇ تاپنىڭ ئۆزىدە. ئەلۋەتتە، مەنمۇ يازغان كىتابلىرىم ئۆزۈمنىڭ مۇھاجىرەتتە ياشىغان ھەر خىل قىسمەتلىرىمنى ئاڭلىتىش ئارقىلىق، بۇ، يەنى قېرىنداشلىرىمىزغا بېشىڭىزغا كەلگەن بۇ دەرد-ئەلەم سىزگىلا كەلگەن سىناق ئەمەس، ھەممىمىزگە ئورتاق، سىز يالغۇز ئەمەس دېگەن بىر مېساژنى بېرەلىسەممۇ، ئاشۇنىڭدىن مەمنۇن بولىمەن دەپ ئويلايمەن. خوش، خوش، خوش. كۆپ رەھمەت.